السلام علیکم۔ مارکا خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ݙوجھا تریجھا ݙینہہ ہے، بجلی ویندی جو ہے، گم تھی ویندی ہے۔ اڳے تاں پتہ لڳ ویندا ہے کتھے کم تھیندا پئے، کیا تھیندا پئے، کیا نہیں تھیندا پیا۔ ہݨ تاں فجر کولوں جو گھندن، 3 3 4 4 گھنٹے بجلی گم۔ نہیں پتہ، حالانکہ ایݙے اوݙے کوئی اندھاریاں ہی کائنی آیاں، بارشاں ہی کائنی آیاں جو بندہ آکھے بارش آئی ہے، اوندی وجہ کولوں یا کتھائیں کوئی خرابی ہے یا کوئی گرڈ دی صفائی تھیندی پئی ہے، نہیں سمجھ آندی پئی۔ اللہ رحم کرے، نہ موبائل ہݨ چارج تھیندن، نہ تاں کوئی ٻئے کم تھیندن۔ ہتھ تے ہتھ بندہ رکھی تے ٻیٹھے، سمجھ کولوں کم ٻاہروں ہے۔